او درنا ثورة ذڨ القلب الشعبي ومن بعد on passe à autre chose. هكا فهي c'est une chanson خدمة toute récente واو نزيد كني تحمى, c'est-à-dire en exclusivité. C'est l'histoire de, c'est simple, hein, l'histoire de deux amis qui se retrouvent autour d'un café. شحال يوم لقانا كنا نقصر. C'est ça. J'espère que vous allez apprécier. أنس والقهوة أو يجسني ترى يا حبيب خاطرك تحكو السوصوان أكد سفرا في الخطرة ديك السجرة وليتشور نسنس وحلو أنكس الخيط نهبا هذيك كورفة النعيا استزني تدنستعفو.